المعدلين، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا رب محمد و آل محمد، صلی اللہ محمد و آل محمد، وعجل فرج آل محمد، یا قائم آل محمد۔ مل کے صلوات تلاوت کرو۔ تھوڑی آواز ودھاویں لالا۔ صلوات ایسی پڑھو، 14 دا خالق تہاݙے تے راضی ہو جاوے۔ دعا ہے کریم خالق تہاݙا ٹرایا ذکر دی مالکا سئیݨ اپݨے دربار اچ قبول و منظور فرماوے۔ میرے بھائیاں دی اے پھوڑی وچھائی مالکا سئیݨ اپݨے دربار اچ قبول و منظور فرماوے۔ جتنے قدم توں ٹر کے آئے ہو، مالکا سئیݨ اپݨے دربار اچ قبول و منظور فرماوے۔ جتنے بیمار ہن، بیماری کربلا دا صدقہ مولا صحت کلی عطا فرماوے۔ بانیان دے مرحومین دی درجات دی بلندی واسطے مل کے ہک درود تلاوت کرو، سارے مل کے۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، پھر بھی صلوات تلاوت کرو مل کے باجماعت۔ نعرہ تکبیر۔ نہیں، نہیں، اللہ علی دا بھی خالق ہے، سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت۔ علی بادشاہ دے آقا دا نام بڑا بلند ہے، نعرہ رسالت۔ یا رسول اللہ، جیندیاں ساہواں دا مالک علی ہے، ہتھ اچے، حیدری۔ ول وی غدیری نعرہ یا حیدری۔ مل کے صلوات تلاوت کرو سارے۔ اجازت ہے میݙا سردار، سجدہ ذکر پیش۔ چاچو خضر، ذکر پاک دا آغاز چار سطراں توں کرنا چاہ رہے ہاں۔ بڑی دوروں تہاݙی زیارتاں واسطے حاضر ہے، میرا حق بݨے تے دعا ضرور کرنا۔ بھائی جان دا حکم ہے، حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا، تہاݙے چہریاں دی زیارت ہو ڳئی۔ کوئی ذاکری دعویٰ نہیں، دعا دی خاطر حاضر ہیں، جیڑھی تسی کر دینی ہے، ٹھیک ہے۔ شیعہ قوم نوں ایک مشورہ دیوݨا چاہ رہے ہیں چار سطراں چ۔ سیلاب آ رہا ہے گناہوں کے شہر میں۔ حسین دا ماتمی بولے، میں راضی ہاں۔ سیلاب آ رہا ہے گناہوں کے شہر میں، کرنا کی ہے چاچو خضر؟ سیلاب آ رہا ہے گناہوں کے شہر میں، اے دوستو حسین کا دامن نہ چھوڑنا۔ مشکلم باکشا علی۔ چوتھی سطر تے سر چاویں۔ سیلاب آ رہا ہے گناہوں کے شہر میں، اے دوستو حسین کا دامن نہ چھوڑنا، اے دوستو حسین کا دامن نہ چھوڑنا۔ دور ستم جیسے بھی گزرے گزارنا، لیکن کسی یزید سے رشتہ نہ جوڑنا۔ لالا تھوڑا ساتھ ݙیویں لالا، آواز ودھا ݙے۔ ہتھ اچے، حیدری۔ مشکلم باکشا علی۔ چار سطراں ہور تلاوت کریے اگر جناب دا موڈ ہووے تاں۔ بھائی جان، از خود حقیقتوں سے اٹھنے لگے حجاب۔ پھر سنو، از خود حقیقتوں سے اٹھنے لگے حجاب۔ مولا دا ماتمی ضرور بولو، تجھے چھٹی۔ از خود حقیقتوں سے اٹھنے لگے حجاب، یہ معجزہ ہی سمجھو دور جدید کا۔ اور لبیک یا حسین کی طاقت تو دیکھیے، شجرہ نکھر کے آ گیا نسل یزید کا۔ شاباش، زندہ باد۔ چار سطراں ولایت دیاں جناب دی آغوش طہارت تک پہنچاوݨا چاہنا۔ کبیر والا عزاداری، ملتان عزاداری، مولا دوواں نوں سلامت رکھے تا قیامت۔ علی والا ہر در کا سوالی ہو نہیں سکتا۔ چوتھی سطر تے میری بات دی تائید کرنا بھئی۔ مینوں نہیں پتا تسی چوتھی سطر تے چپ رہندے ہو یا بولدے ہو، ٹھیک ہے، سر جانا۔ علی والا ہر در کا سوالی ہو نہیں سکتا۔ توجہ میرے پاسے رکھنا، مولا دے ماتمی عزادار آندے جاندے رہسن۔ علی والا ہر در کا سوالی ہو نہیں سکتا، علی بھر دے جس کی جھولی وہ خالی ہو نہیں سکتا۔ مولا دا ماتمی ضرور بولے، علی دا نوکر ضرور بولے، سر چاویں۔ علی والا ہر در کا سوالی ہو نہیں سکتا، علی بھر دے جس کی جھولی وہ خالی ہو نہیں سکتا، علی بھر دے جس کی جھولی وہ خالی ہو نہیں سکتا۔ حاجی ہو، نمازی ہو، ملا ہو یا مفتی ہو، علی کا جو بھی دشمن ہو، حلالی ہو نہیں سکتا۔ زندہ باد، زندہ باد۔ مشکلم باکشا علی۔ میں بسم اللہ کراں، مل کے ایک صلوات تلاوت کرو سارے۔ پھر بھی صلوات تلاوت کرو سارے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ خطبہ تمام۔ ایک نظم تلاوت کرنا چاہ رہے ہیں۔ بظاہر 7 یا 8 سال دی زندگی شاہزادہ علی اکبر بادشاہ دی۔ چاچو خضر، مسند تے بیٹھے جناب حسین بادشاہ۔ عالیہ سئیݨ ٹردے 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 ویر حسین دے کول آ کے رک ڳئے۔ فرمیندن، ویر حسین، میرا اکبر ویکھو نا۔ اللہ ڄاݨے کیڑھے خیال وچ بیٹھا۔ نیاز مولا، ہتھ کھول کے ٻہسیں تے ٻولسیں۔ میرا اکبر ویکھو نا۔ ماڑی عالیہ سئیݨ فرمیندی پئی، ویر حسین، میرا اکبر ویکھو نا۔ زلفاں پرائیاں نہ اے۔ لالا تھوڑی ایکو دیویں، آواز ودھاویں۔ زلفاں پرائیاں نہ اے، چہرہ پرایا اے، تیرے لئی حسین پھر سرور آیا۔ جوان ٻولے یار، زندہ باد۔ میں بسم اللہ کراں۔ ماڑی عالیہ سئیݨ فرمیندی پئی، زلفاں پرائیاں نہ اے، چہرہ پرایا اے، تیرے لئی حسین پھر سرور آیا۔ تیرے لئی حسین پھر، ٻولو سارے، تیرے لئی حسین پھر۔ منبر تے ہتھ مارݨ والی میری عادت کوئی نہیں، ٹھیک ہے، سر چاݨا۔ تیرے لئی حسین پھر، سارے ٻولو یار، تیرے لئی حسین پھر سرور آیا ہے۔ جملہ سݨیں۔ اے کھڑا ہے اپݨے دور دا محمد۔ پتہ نہیں کیڑھے خیال چ ٻیٹھے یار۔ اے کھڑوتا ہے اپݨے دور دا محمد، اے کھڑوتا ہے اپݨے دور دا علی۔ جناب علی اکبر، جناب عباس۔ میݙی عالیہ سئیݨ ٹردے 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 علی اکبر بادشاہ دے کول آ کے رک ڳئے۔ میݙی عالیہ سئیݨ نے جناب علی اکبر دے پاسے مخاطب ہو کے جیڑھی ڳل کیتی، ݙسا ݙیواں۔ سارا پنڈال ٻولے، قرآن دی قسم، حق ادا نہیں ہوندا، نوکر دیاں سطراں دا وزن زیادہ ہے۔ میݙی سئیݨ فرمیندی پئی ہے، اکبر ٹر ذرا غازی دے نال، پتہ لڳے کیݙی سوہݨی عالیہ دی آل۔ جیڑھے آل تے ٻولیا، سلام ہے یار تہانوں، زندہ باد۔ ہتھ اچے، علی لال قلندر زندہ باد۔ میں بسم اللہ کراں، سلام ہے یار تہانوں، تیری معرفت نوں سلام ہے۔ میݙی عالیہ سئیݨ جناب علی اکبر دے پاسے مخاطب ہو کے، لکھ دفعہ آکھاں، میݙی نوکری ہے۔ عالیہ سئیݨ جناب علی اکبر دے پاسے مخاطب ہو کے جیڑھی ڳل کیتی، ماڑی سئیݨ فرمیندی پئی ہے، اکبر ٹر ذرا غازی دے نال، پتہ لڳے کیݙی سوہݨی عالیہ دی آل۔ جاڳی بی بی فرمیندی پئی، تہاݙے چہریاں نے میرا، تہاݙے چہریاں نے میرا رتبہ ودھایا اے، علی تے رسول نوں میں ٹرݨا سکھایا۔ زندہ باد۔ لکھ دفعہ آکھاں لالا۔ ساریاں دا پروگرام ہے، دوبارہ پڑھیے۔ لکھ دفعہ آکھاں۔ میݙی عالیہ سئیݨ جناب علی اکبر دے پاسے مخاطب ہو کے جیڑھی ڳل کیتی، میݙی سئیݨ فرمیندی پئی ہے، اکبر ٹر ذرا غازی دے نال، پتہ لڳے کیݙی سوہݨی عالیہ دی آل، تہاݙے چہریاں نے میرا رتبہ ودھایا اے، علی تے رسول نوں میں ٹرݨا سکھایا۔ ایویں نہیں، دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ مسند توں اٹھے جناب حسین بادشاہ، قرآن دی قسم، مصرع تحفہ دے کے جا رہے ہیں۔ سارا سال دعا کرو، قرآن دی قسم، حق ادا نہیں ہوندا۔ مسند توں اٹھے جناب حسین بادشاہ، چاچو خضر، ٹردے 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 جناب علی اکبر دے کول آ کے رک ڳئے۔ او بچیوں، ٻہہ جاؤ۔ ٹردے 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 جناب علی اکبر دے کول آ کے رک ڳئے۔ پتر دی پیشانی چمی، وت مسکرائے۔ جناب علی اکبر فرمیندن، بابا، تساں میݙی پیشانی وی چمی ہے، وت مسکرائے وی ہو، میں پچھ سڳدا وجہ کیا ہے؟ سارا سال کھڑو کے داد ݙیو، قرآن دی قسم ہے، حق ادا نہیں ہوندا، کتنی داد ݙیسو، کتنی واہ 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 کرسو، سطراں دا حق ادا ہووے۔ بابا، تساں میݙی پیشانی چمی، وت مسکرائے۔ پاک بتول دا پاک ٻچڑا، اپݨے پاک ٻچڑے نال مخاطب ہو کے جی ڳالھ کیتی، گرمی محسوس نہیں کرݨی، مصرع سݨنا ہے۔ پاک بتول دا پاک ٻچڑا، اپݨے پاک ٻچڑے نال مخاطب ہو کے جی ڳالھ کیتی، میݙے مولا حسین فرمیندے پن، چم چم دھائیاں تینوں ہسدا حسین، انج تینوں پوری آئی نانے دی نعلین۔ اے ہتھ سلامت رہوݨ تا قیامت۔ زندہ باد۔ اڳلی ڳالھ سݨی۔ بابا، تساں میݙی پیشانی وی چمی، وت مسکرائے وی ہو، میں پچھ سڳدا وجہ کیا؟ مولا فرمیندے پن، چم چم دھائیاں تینوں ہسدا حسین، انج تینوں پوری آئی نانے دی نعلین۔ ٹرݨ لئی پیر جدوں اکبر نے چایا اے، ہک واری رب نے وی پردہ ہٹایا۔ زندہ باد۔ میں بسم اللہ کراں۔ لکھ دفعہ آکھاں، ساریاں دا پروگرام ادھر بھائی، سارے لالے، ساریاں دا پروگرام ہے۔ مولا حسین فرمیندے پن، چم چم دھائیاں تینوں ہسدا حسین، انج تینوں پوری آئی نانے دی نعلین۔ ٹرݨ لئی پیر جدوں اکبر نے چایا اے، ہک واری رب نے وی پردہ ہٹایا۔ میں بسم اللہ کراں۔ مل کے ہک صلوات تلاوت کرو سارے۔ اگر ساریاں نوں آندی تے مل کے باجماعت تلاوت کرو۔ چاچو جان، لالے، قبلہ، خان صاحب، میری ہک دعا مشہور ہوئی، ربا روضہ چا حسین دا وکھا، پھر بھاویں جان کڈھ لئیں۔ میں ہک دعا لکھی ہے، جتھے وی پڑھی ملک دعا کیتی تہاݙے نوکر واسطے، تو دل چاہ رہے اتھے وی تلاوت کر دیاں، ماحول بڑا سوہݨا بݨ ڳئے۔ ٹھیک ہے، جھولیاں پھیلا لو، تساں آمین آکھݨی تے میں دعا منگݨی ہے۔ ہے موڈ جناب دا، منگیے دعا۔ سرکار تسی وی جھولیاں پھیلا لو۔ مل کے صلوات تلاوت کرو جناب نوں۔ اجازت ہے، منگیے دعا۔ او نصیباں کھول ݙے ساݙا، ایہو منگدے دعا اللہ، نصیباں کھول ݙے ساݙا۔ نازے مولا سر چاݨا۔ کیڑھی؟ بھائی جان، تساں اتھے سامݨے ہو۔ کھول کے بتا دے، خیر ہے، کوئی نہیں۔ نصیباں کھول ݙے ساݙا، ایہو منگدے دعا اللہ۔ کیڑھی سر چوی؟ نصیباں کھول ݙے ساݙا، ایہو منگدے دعا اللہ۔ نصیباں کھول ݙے ساݙا، ایہو منگدے دعا اللہ۔ اساں جنت کی کرنی ہے، وکھا روضہ توں غازی دا۔ شاباش۔ جیڑھے ہتھ اٹھے نے عباس دی ذری نہ مس ہووݨ بھائی۔ مولا لنگر اضافہ کرے سائیں۔ ہتھ اٹھاؤ۔ حیدری۔ میرے اللہ، اساں گناہگار ہیں، سیاہ کار ہیں۔ میرے اللہ، تیری بارگاہ جھک کے سجدہ ریز ہو کے ایک دعا منگݨا چاہنا، میرے اللہ ضرور مستجاب کریں۔ سر چاویں۔ نصیباں کھول ݙے ساݙا، مدد ہݨ اللہ کر توں۔ نصیباں کھول ݙے ساݙا، مدد ہݨ اللہ کر توں۔ اوتھے جا سجدے کریے، جتھاں معافی ملی حر نوں۔ زندہ باد۔ ہتھ اٹھاؤ علی لال قلندر۔ شاباش۔ جیڑھے مومن چاہندے ہو۔ چاچا خضر جی، خان صاحب، اڳلے سال یا ایس سال چہلم مظلوم کربلا دی ضریح تے کریے۔ نجف توں کربلا تک پیدل مشی کریے، او سر اٹھاݨا ہے۔ حلقے دا ماتمی ہک واری ہتھ چکے، حلقے دا ماتمی۔ الحمدللہ، سارے ہی حلقے دا ماتمی تشریف فرماؤ۔ ہݨ حلقے دا ماتمی نہ ٻولیا، قرآن دی قسم دکھی سفر کردا سر جاویں۔ نصیباں کھول ݙے ساݙا، او لنگر جنتاں دے کھائیے۔ نصیباں کھول ݙے ساݙا، او لنگر جنتاں دے کھائیے۔ تے ماتم کردے سارے نجف توں کربلا جائیے۔ ہݨ ٻولیو۔ تے ماتم کردے سارے۔ شکر الحمدللہ۔ زندہ باد بھائی، زندہ باد۔ میں بسم اللہ کروں۔ سلام یار۔ جاگی۔ انہاں ساریاں دعاواں توں وݙی دعا منگݨا چاہنا۔ اس شہنشاہ دی دعا منگݨا چاہنا جیندی سانوں ایس دور دے وچ ضرورت ہے۔ میرے اللہ، 12ویں آقا دا ہݨے ظہور فرما۔ جاگی بھائی، توجہ میرے پاسے رہے۔ لالا، توجہ میرے پاسے رکھیں یار۔ ویر ہتھ کھول کے ٻہہ، نیاز مولا، ہتھ کھول کے ٻہہ۔ جاگی، جاگی، جاگی۔ نصیباں کھول ݙے ساݙا، محمد 12واں آوے۔ نصیباں کھول ݙے ساݙا، محمد 12واں آوے۔ تے آ کے کعبے دی چھت تے علم عباس دا لاوے۔ زندہ باد۔ لو جی، آخری قصیدہ۔ زندگی باقی، ملاقات باقی۔ اپݨا رزق، اپݨا ٹکر حلال کرݨ جا رہا۔ ٻولݨا اسے جیندا لنگر، جیندا ٹکر، جدے والی جتی تھلوں آندا، دوجے بندے نہیں ٻولݨا۔ نہ اوندی داد دی لوڑ ہے، نہ اوندی دعا دی لوڑ ہے۔ قرآن دی قسم ہے، میری صحت تے اثر ہی کوئی نہیں۔ علی دا نوکر ٻولے، میں راضی ہاں۔ اس ذکر اچ ٻہہ کے، اس مجلس اچ ٻہہ کے سر نہ ہلایا کرو۔ سر ہلاݨ والا بندہ مشکوک ہو جاندا، اوندا پتہ ہی نہیں لڳدا چاچو خضر اوندا کیڑھی پارٹی نال تعلق ہے۔ اگر ہتھ چک کے داد دعا ݙیسو، پھر پتہ لڳسی غدیر والے علی دا سلام کر رہے۔ ہاں، سر چویں۔ قصیدہ توں پہلے چھٹے امام دا ایک فرمان پڑھ دیاں، اکھیں بند کر کے صلوات تلاوت کرو۔ امام جعفر صادق فرماندے ہیں، ہمارے شیعوں، صلی اللہ محمد وآلہ۔ چھٹے بادشاہ فرماندے ہیں، ہمارے شیعوں، ہمارے مومنوں، چاچو خضر، ہمارے شیعوں، ہمارے مومنوں، ہمارا ذکر سن کر تم ایسے بول پڑا کرو، دنیا والوں کو پتہ لگ جائے، ہر بندہ نمک حرام نہیں ہوتا۔ آؤ جی، میرے عزیز قبلہ مال اللہ رکھا حیدری صاحب، بسم اللہ۔ ذاکر صاحب دی آمد تے مل کے صلوات تلاوت کرو۔ بسم اللہ جی۔ اجازت ہے؟ لو جی، قصیدہ تلاوت کرݨا چاہ رہے ہیں۔ دوویں عزاداری والے بھائی مجمع تے کیمرہ مار کے متھے فوکس کر رہے ہیں، ٹھیک ہے؟ قصیدہ تلاوت کرݨا چاہ رہے ہیں۔ علی دی نظر وچ، علی دی نظر وچ، علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپݨا سینہ جلاوݨ دی پئی۔ جیڑھا بندہ ݙر کے ٻولدا، بے شک نہ ٻولے، جتی پاوے پنڈال وچ اٹھ کے ٻاہر لڳا جاوے۔ جیڑھا بندہ نہ ٻولیا، او بندہ ڄاݨسی، علی شہنشاہ ڄاݨے۔ جیڑھا بندہ گھروں پکا ہو کے آئے کہ اتھے مجلس ہے، میں ٻہہ کے نہیں ٻولݨا، ہتھ ٻنھ کے ہی ٻیٹھی رکھݨا انج کر کے۔ ہݨ اس بندے نال میری ڳل سر چاویں۔ علی دی نظر وچ خدا نظر آوے، تینوں اپݨا سینہ جلا۔ یہ علی نال سکے بھرا وی جڳ، تینوں کوڑیاں نال رلاوݨ دی پئی۔ شالا شیعہ نہ ہووے جیڑھا ہتھ نہیں چا سڳیا۔ شالا شیعہ نہ ہووے جیڑھا غدیر والے علی نوں سلام نہیں کر سڳیا۔ علی نال سکے۔ جاگی بھائی۔ مینوں نہیں پتا کتنا بندہ زمین توں کھڑے ہو کے سݨسن تے ٻہہ کے سر چاویں۔ میں مسجد نبوی دا منظر ݙکھاواں تے زہرا دے ٻچڑے دا رتبہ ݙساں۔ محمد دی کنڈ تے ہے شبیر ٻیٹھا، صحابہ نوں سجدے ودھاوݨ دی پئی۔ ہݨ پھیر مجمع تے کیمرہ۔ محمد دی کنڈ تے۔ زندہ باد، میرے لالے زندہ باد۔ ملاں دی اکھ تک پا کے چیلنج کر کے مصرع تلاوت کرنا چاہ رہے ہیں بھائی۔ جاگی۔ صحابہ۔ جاگی بھائی۔ توجہ میرے پاسے رکھݨا۔ توں ول ویکھ ملاں کی تقدیر دا اے، تیرے کولوں بدلہ اے شبیر اے۔ توں احرام بنھ بنھ کے کعبے نوں جاویں تے کعبے نوں کربل چ جاوݨ دی پئی۔ زندہ باد۔ توں احرام بنھ بنھ، لکھ دفعہ کر لالا۔ توں ول ویکھ ملاں کی تقدیر دا اے، تیرے کولوں بدلہ اے شبیر دا۔ توجہ میرے پاسے۔ احرام بنھ بنھ کے کعبے نوں جاویں تے کعبے نوں کربل چ جاوݨ دی پئی اے۔ ہک بندہ، ہک ملعون پاک محمد دی پاک دھی دی عزت وچ بھونکیا، اس دی اکھ چ اکھ پا کے، دو چینلاں تے لائیو پئی چلدی ہے، پورے ملک وچ مجلس لائیو پئی چلدی ہے، اس دی اکھ چ اکھ پا کے چیلنج کر کے مصرع تلاوت کرنا چاہ رہا، سر چاویں۔ نہ ٻولسو، قرآن دی قسم ہے، دکھی سفر کرساں۔ جاگی، جاگی، جاگی۔ توں اجر رسالت دا حق آپ کھاویں تے فتوے کفر دے توں شیعہ تے۔ فدک دے لٹیرے میں لبھدا پیا ہاں، تینوں چور سارے لکاوݨ دی پئی۔ جڳ نورنگ شاہ لیو، لٹیاں ڳئیاں علی دیاں شریف دھیاں۔ اللہ مان۔ رووݨ دی نیت تے ٹر آئے ہو، ہک لحظہ میݙو ݙیکھݨا، دو ویݨ کرݨے نے بس۔ لٹیاں ڳئین علی دیاں شریف دھیاں۔ ایویں آکھاں، لٹ پئے ڳئی ہے اولاد علی و بتول کوں۔ 10 محرم کوں لہہ ڳیا بازو قلم کرا کے، بھیݨیں دا ماݨ عباس، ترٹ ڳئے پھڑ برچھی دا علی اکبر دے سینے وچ۔ جیندے قاسم تے بھڄ ڳئے گھوڑے۔ ایویں آکھاں، اپݨے دور دے محمد کوں محمد دا کلمہ پڑھݨ آلیاں محمد دا کلمہ پڑھ پڑھ کے ذبح کردے رہے۔ پاک سراں توں چادراں لہہ ڳیاں۔ انج آکھاں، قرآن دے قاریاں قرآن پڑھ کے قرآن دیاں آیتاں توں نیزیاں نال غلاف لاہ چھوڑے۔ یا حسین، یا حسین، جی کراں لالا جی کراں، میݙی نوکری ہے۔ قرآن دے قاریاں قرآن پڑھ پڑھ کے قرآن دیاں آیتاں توں نیزیاں نال غلاف لاہ چھوڑے۔ لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں۔ قرآن دے قاریاں قرآن پڑھ پڑھ کے قرآن دیاں آیتاں توں نیزیاں نال غلاف لاہ چھوڑے۔ معصوم روایت کریندن جو کربلا اچ کوئی جتنا ظلم سوچ لوے، اوندی سوچ توں زیادہ ظلم ہوئے۔ ہک ویݨ کرݨے، ظالم شمر کمینہ، اللہ ایندے تے لعنت کرے۔ اے لعین قرآن دا قاری وی ہا تے نمازی وی ہا۔ ظلم کیویں بیان کیتس؟ آہدا پیاں خط شمر نے لکھیا حاکم کوں۔ خط شمر نے لکھیا حاکم کوں۔ امیر بندہ جیڑھا اڄے ہائے نہیں کر سڳیا۔ آہدا پیاں خط شمر نے لکھیا ہائے او حاکم نوں، اساں کیتا ظلم اخیرے، اساں وچ کربل دے مارے ہن بھیݨیں دے سامݨے۔ زندہ باد، زندہ باد۔ جی کراں، جی کراں، جی کراں۔ خط شمر نے لکھیا ہائے حاکم نوں، اساں کیتا ظلم اخیرے، اساں وچ کربل دے مارے ہن بھیݨیں دے سا۔ یا حسین۔ لکھ دفعہ آکھ لالا۔ اساں وچ کربل دے مارے ہن بھیݨیں دے سامݨے۔ لعیناں دے میں اے جئی ظلم دی ضرب ماری، رہیا خنجر دے ہیٹھ شبیر، او میں ضرباں مار کے رکدا ہاں، میݙی منت کرے ہم۔ جی کراں، جی کراں، جی کراں، جی کراں، لکھ دفعہ آکھاں، میݙی نوکری ہے۔ لعیناں دے خط شمر نے لکھیا ہائے او حاکم نوں، اساں کیتا ظلم اخیر، اساں وچ کربل دے مارے ہن بھیݨیں دے سامݨے۔ لعیناں دے میں جئی ظلم دی ضرب ماری، رہیا خنجر دے ہیٹھ شبیر، میں ضرباں مار کے رکدا ہاں، میݙی منت کرے۔ چاچا خضر، میرا ہک سوال ہے، اڳ لڳی جو ہے، بجھی ہے یا کوئی نہ؟ پڑھدا پیاں۔ بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے، سادات عظام دے سارے، وچ ٻلدی بھا دے عون دی ماں ٻہوں ساݙے عباس۔ میݙی سیݨ آہدی اے واللہ، میݙی چادر لٹی ڳئی ہے۔ جی کراں، جی کراں، سر تے ماتم دا پرسہ۔ بجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے، سادات عظام دے سارے، وچ ٻلدی بھا دے عون دی ماں ٻہوں ساݙے عباس۔ میݙی سیݨ نے جیڑھا اڳلا ویݨ کیتا، نیاز مولا سݨیں۔ میݙی سیݨ آہدی تیکوں پتراں وانگ پلیندی رہی آں، تیں لا پاݨی دا ویر ادھار، ہے، میݙی سئیݨاں دی میکوں دھی معصومہ نہیں لبھدی، پریشان ہن پردا۔ خیر، رووݨ دے ماتمیاں نوں۔ جی کراں، جی کراں، ایہا حق ہے غریباں دے غم وچ رووݨ دا۔ جی کراں، جی کراں، لکھ دفعہ آکھاں، صدقہ۔ میں بسم اللہ کراں۔ ٻجھی اڳ اوں ویلے جݙاں سڑ ڳئے خیمے، سادات عظام دے سارے، وچ ٻلدی بھا دے عون دی میں ٻہوں ساݙے عباس۔ میݙی سئیݨ آہدی اے، تیکوں پتراں وانگ پلیندی رہی آں، تیں لا بھیݨ دے ویر ادھارے، میکوں دھی معصومہ نہیں لبھدی، پریشان۔ میکوں دھی معصومہ نہیں لبھدی، پریشان ہن پردہ۔ ڈھل ڳیا ݙاہویں دا ݙینہہ۔ حوصلے نال بھئی۔ ہو ڳیا آخری سجدہ ادا۔ خیام اچ لوٹی پئے ڳئی۔ نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں دھیاں۔ میں بسم اللہ کراں، ہک ویݨ کرݨا ہے۔ بڑا اوکھا سجدہ ادا ہویا۔ میں بسم اللہ کراں۔ سجدے تے ہتھ تے 36 تیر لڳن حسین نوں۔ یا حسین، یا حسین۔ ہر پاسوں اجڑیاں کوں ویڑھ ہے چھپا ڳئی، ہر پاسوں اجڑیاں کوں ویڑھ ہے۔ ماتم کر، تیرے مذہب اچ ماتم جائز ہے یار۔ ہاں۔ مارے ڳئے ویر، شام غریباں ہے آ ڳئی۔ دعا کیتا کرو، شالا کسے گھر اچ ڈاکو نہ پوݨ، جیندے اچ کوئی مرد بچاوݨ والا نہ ہووے۔ شمر کمینہ زینب دی چادر اچ ہتھ پائے، کتا فخریہ انداز نال ہس ہس کے آہدا ہے، ہݨ چادر الٹ لا انہاں دے ماݨ مارے ڳئے، لے زینت غازی جیہن جوان سارے ڳئے۔ جی کراں، جی کراں، لے شراب دا جام چھلکا کے ہس ہس کے آہدا ہے، ہݨ چادر الٹ لا۔ ماتم دا پرسہ، سر تے ماتم دا پرسہ۔ ہاں۔ کئی سہریاں والے، کئی مہمان، اکبر جیہا وی مسلاں دے او سلطان مارے ڳئے۔ گھوڑے بھڄاؤ لاشاں تے ماواں دے سامݨے، گھوڑے، یا حسین۔ لٹ خیمیاں چ پاݨ کوں اے فوج آ ڳئی۔ محمد و آل محمد۔ صلی اللہ۔